او دعاواں کر ڳن ساکوں۔ ہے نا؟ جی ہاں۔ عرفان خان آگے ذرا شامل کریں۔ عرفان خان، عرفان خان سامݨے آ جاؤ۔ جگہ ݙیوو نا۔ توں کݙے بھڄ ڳیا میں؟ میں چوک تے کھڑا ہاں، تو انتظار۔ واہ جی واہ۔ لوکیشن ایݙوں دی بھیڄ ݙتی، آپ چوک تے کھڑا میں۔ نہیں، نہیں، اتھوں نزدیک۔ اندھی گاں دا کھیر پیتے، توں ٻیا کجھ ڳئے نہیں۔ لوکیشن تاں ایں نہر دی بھیڄی ہے۔ او یار، اتھوں نزدیک پوندے، لوکیشن کہیں نہ کہیں پاسے۔ ول تیݙے گوگل دا چیتا رلیا کرے، ساݙا کوئی قصور کائنی، اساں ٹھیک ہیں۔ لوکیشن اتھوں ہی ݙسدی۔ کیوں بھائی؟ پیسے لڳے کھڑے، آرام کر ٻہہ۔ آرام کر ٻہہ۔ حالی تاں میں کاتی تاڑی ٻیٹھا، ݙیکھ تے سہی۔ میں آکھیا میرا بھرا نہیں آندا نا، ول لڑائی ہے، ول پکی پکی۔ اے کیا ڳالھ ہے؟ کیتا گدھا امتحان ہی۔ امتحان کیڑھی شے؟ ہاں، گدھا۔ شادی جو اتھے آئی پئی، مہینہ گدھا ممدو والی بھیݨ والا امتحان ہی تے میرے کولوں۔ اچھا۔ اوں ہی آکھیا بھئی اتھے بھوں والے پلے پوہ دے پالے جاؤ تے کھڑو، کوئی زمانے دی ڳالھ ہے جناب۔ 11 وڄے ڳیوسے بھائی جان، سویرے 4 وڄ ڳئے، جݨی ہݨ ابا جاڳ پئے۔ اساں واپس آ ڳیوسے۔ نہیں، او ساݙیاں ساریاں بھابھیاں کوں گھن تے آوݨا۔ اڄ تاں سارا او امتحان گھدے۔ بس بابا، بس بابا، 1100 کے وی تار ہن۔ ہک کوں نیسوں ٻئی دی دھاڑ آسی، ٻئی کوں نیسوں ٻئی دی دھاڑ آسی، کہیں کوں نہ ݙیو۔ بس۔ کیا سݨسن، سݨسن کیا تھی ویسی؟ کیا ڈھے پوسی ساݙا، خیر ہے؟ ہاں۔ ہاں، اے کوئی ڳالھ ہے۔ جی سئیں، دیر والی کیا ہے؟ او جلدی ہے۔ منگا گھنسوں۔